علیکم۔ ادا لوک اپݨے پیر بݨائی پئے، کوئی مولوی بݨائی پئے، اساں اپݨا اے حافظ صاحب تے ایمان آندی ودوں۔ اے اللہ دا فقیر آدمی ہے، اپݨی حق حلال دی مزدوری کریندے، نہ کہیں کنے کشا منگدے، ہے ہی حافظ قرآن۔ تے پنج وقت نماز ہی پڑھدے، اے ایہو ٹین چائی ودے، ہیندے وچ مٹھائی چا بݨیندے، اے اتھائیں ویچ ویندے۔ اے مٹھائی میں ہݨ گھدی ہے، میرا بھتریجا ٻیٹھے سردار سجاد خامدانی۔ تے اے گھنوائی ہے، اساں اپݨا مٹھائی کھاندے۔ میں حافظ کوں آکھیا، میں حافظ صاحب ویڈیو بݨاوݨ ݙے ساکوں، اساں لوکاں کوں ݙسوں جو اے بندہ ایں حلال نال اپݨا عمرہ ہی پڑھا ہے۔ سبحان اللہ۔ ہاں، اپݨا گھر ہی بݨائی ٻیٹھے۔ اے ایہو ٹین مٹھائی دا چا آندے، دیہات دے لوکیں کوں ݙے ویندے، کہیں 100 دی گھدی، کہیں 10 دی گھدی، کہیں 50 دی گھدی، بھاویں کہیں 500 دی گھدی چا۔ کہیں ادھار منگی ہے، حافظ آکھے چا گھنو۔ کہیں مہینہ پیسے نہیں ݙتے، حافظ آکھے شے گھنو میݙی، کھاؤ پئے، اللہ وارث ہے۔ اساں وت ایندی زیارت کرݨ آندے ݙیہاڑے کنے ݙو کنے، اڄ آئے ودا، شے گھدی سے۔ بڑی مہربانی، السلام علیکم۔